حي الله ابو فريد. ابو فريد، انت ايش ما ادحج عليك، اكو سوالف الاولين كلها يلقاها عندك. نريد من الاولين ولا من التالين حاضره. نريد سالفة وقصيده، سالفة عزره. سالفة عزره اليهودي. اي نعم. ابشر به. اي بالله. سالفة عزره، عزره يهودي من عنوانه. اي نعم. هو اسمه عزره اليهودي. هاي هي مبين عليه. فيشتغل باحدى المدن القديمة مالت قبل. اي. تكرمون حذه مال خيل. ايه. وحداد. كل شيء. وصايغ مال ذهب. ايه. وكل شغله عنده. ايه، سبع صنايع. فاكو بنت محصنة. محصنة. راد يصلها عزله اليهودي بكل طريقه. ايه. سوى لاخته قبل يسمونهن كمامات. ايه. مال ذهب. اي نعم. قال لها تروح تدلعين قدامها جيلة العنيه. اي نعم. لازم تخلي لها تشوفك. إيه. اخته تشتغل خادمه عندها. والبنت محصنة. واشتغل هالموقف هذا. نعم. فمن دحقت شافت الجوهر. اي نعم. قالت لها ابي هذا. منين مسويته؟ قالت هذا ما اقدر انطيه يذبحني عزره. ايه. هي عمدت تحكش بالسوالف. نعم. قالت لها تخلينا يسوي لي واحد مثله. ايه. وشي يريد من المال من الحلال اعطيه. انا. طلبت من عندها، راحت قالت لاخوها سوالها واحد. ايه. بس يعرف الذهب يرد عليه. ايه. سواه مشعفر منين ما يجي يعني ما اضبط هذا. ايه. هو ايه. رجعت قالت يسوي لي اصغر منه. خلى خط رجعه. نعم. سوت الاصغر من عنده. ايه. دحقت من هذا، قالت هذا حيل صغير وذاك كبير. وهذاك كبير. ايه. قال قولي لها خليها تطلع بليل. ايه. بس اخذ عليها براو. الله الله الله. هي خو ما تريد تقوم القيامة. وتدري عندكم خبر من الذهب ينقاس بالقيراط. بالقيراط يا الذهب لك شر. ايه. فقام ياخذ لها براوات. ايه. ويوميا يزيد سنسله. ايه. لو بعد الماشة مو مكلبه. ايه. لو الازراري هذا. اخذ الشغلة اللي يريدها منها. اي هاللي هي. حبلت. اي نعم. يوم حبلت حسوا بها اهلها، قالوا نذبحها. اي نعم. التمت باقي العشيرة، سالوا بعضهم ما بعض، سالوا هالسفهاء اللي يعرفونهم من ربعهم، حلفوا عنها كلهم بروه. جو على ابوها قالوا له يا محفوظ خاف تذبح البنت، والله لو خسف بينا الارض لو شو يسوي بينا. إيه. من طامة اللي تكون. اي نعم. لان هاي سالنا عنها وما حد طاب حولها. اي محصنة. محصنة. اي نعم. خلها تلد ونشوف شنو اللي ببطنها. اي. ولدت. يوم ولدت ابوه يهودي. ايه. والله يعز قدركم نقال. هذا ملعب. ملعب. قام لو راد يطب للديوان يقومون كلهم بوجهه. ايه. وما يدرون يا حي الله ويا هلا ومرحب. ايه. يحاسبونه، ضربوه لان ضربوا لابوها مثل بسيدتنا مريم. قالوا هاي الجواري جارية قبلها. اي يجوز هاي هم مثلها. فيوم من الايام عزره استخل المضيف ما حد بيه غير شاي بقرط، وحيش الحضور استهان بيه. ايه. قال هذا ما يفتهم شيء. ايه ما يعرف. الوليد قام يمشي ويجي يلعب على كتوف عزره. إيه على اساس انه شيخ وانه مضبوط. ايه. ف عزره التفت على الوليد قال لا يا تلعب على اجتافي من اباك. من اباك. وانا صغت نهد امك وناباك. وناباك. الناب مال الذهب حاط له ناب صغير. ايه. قبل يتحالون ايه. يحط ناب ذهب. اي نعم. ان كان السلطان جدك من ابوك انت وليدنا ما بك دغش. الله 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 الله. قعد الشايب من هناك التفت عليه قال له شو تقول؟ هذا هل مو شرهان عليه قبل؟ ايه. ايه. قال له اقول يا تلعب على اجتافي من اباك. ايه. وبيدي صغت حجل امك وانا اباك. وانا اباك. ان كان السلطان جدك من ابوك انت وليدهم ما بك دغش. ايوه. قال له لا انا اريد الحكي الاول. ايه. هو اول شيء قال وليدي بعدين قال وليدهم. ايه. اي نعم. فزع عليه قال ابوكم الهليب مقطوشه. ايه. تبعوا بثرها والقاطش هفلا. والله ناموا بثر عزره، عزره عنده تكرمونه بغلة. ايه. عذاها بالمقلوب وطلع من البلد. اي نعم. يفترون يدورون يقلبون الطرق مال البغلة الجديد يلقونه جاي على البلد، يجيبونه ويجون على البلد. ايه. قالوا لهم ما حد يبا تراه داير الحذوه بالمقلوب. اتبعوا الطرق الجديد عكس. يعني نشوفها ماشية هيك على اساس انها ماشية بالعكس. نعم. اي نعم. هذا فنان هذا. والله تبعوها طبوا ولقوه عند حمد شيخ الخزاعل. انا اخوه. حمد يوم انطب عليه عزره زبين ويسال من إن هو شيخ. ما يقدر يسولف. لحجوا ربع طيطبوا عند حمد نفس العملية، لقوا عزره قدامهم. اي نعم. دار لهم الزاد، قالوا له والله حنا ما نفوت. اي. قال له تبختن. اي نعم. عزرة قبل ما حمد قال لهم لكم الحظ والبخت، قال لهم ترى حمد ما ينطي على الخطار يا طي. يا طي. ولا مهر على الدشمان. يا طي. يا طي. حرام ان كان سن كلوب يا طي، حمى السنجار والخايف عصر. الله. سولفوا القصة لحمد وراحوا. اي نعم. حمد قبلها زينة شينة. حمد خو ما يظل مجاب العزرة. إيه. لو شد له سناسل. لا بالله. لا لا يا عزرة أنا ماشي، بس عليك العهد واليمين، شو يصير بهالبيت تنقل لي يا مباشر. اي نعم. قال له خير ان شاء الله. اخت حمد سمعت بعزره ودقايق عزره. اي. وهالحكي هذا مال المجوهرات والذهب كل هاي القصة سمعتها. اي نعم. تريد تشوف عزره. عرفت تاريخه. خلت الى ما حمد يطلع، جرت الفرس دارتها من قدام عزره، قالت داه داه. هي قالت. ايه. اي. هذا اي واحد اذا يسمع صدى الصوت انتبه عليه. اي نعم. فقال الحمد، قال له طلع يرثع يقول له المهر ديدا صغير السن مو مرضوع. ديده. ديده حمد بين الوريد وبين ديده ملالي تيهت حرف الكتاب. الله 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 الله. قال يابا صبر جميل وبالله المستعان. هذا بلوى هذا. هناك قامت التعمد تجي تكنس الربع، يا سوى نفسه نايم. ايه. هو سوى نفسه نايم وهي جت تكنس ولابسه حجول. جا حمد قال لها عزرة شكو كل يوم؟ قال له صدعني بردس حجله مر عوده ومثل قيم التجهجل. مر عوده. مر عوده ترف خده ورد قندس مر عوده حرام ما ضاقت عوج الارقام. هاي جابت لها بلوى بالبيت. والله المرة الثالثة. ايه. لان العرب. ايه. ما يصبرون ورا الثلاث. لا والله. المرة الثالثة قامت الافندية الشق بتتن على ريجها. ايه. وتسولف وتضحك وياه. ايه. قال لها، قال له سنونه سطر تليل ومبردية من الترياك ريجه. مبردية. مبردية حمد لاني بسايا ولا بردية، انا اللي بيعجبني حديثه واللغة. الله. قال له اسلم. ايه. وانطيك اياه. والله. قال لا والله ما اسلم. قال انهج الدير. انهج. فمن نهج بعد يدور له على عرب ويزبن عليهم، وجت عرب. ايه. مضعنه. اي نعم. قال ابي اشوف هذول وين مني عرب تريد اتلافى روحي. اي نعم. ختل بنقاره، احنا نسميها نقاره مال عشب، إيه، يصير بين العشب بطنان. بالربيع. ختل بيها. اي. ليش ما ربك جاب ام الوليد؟ ايه. بالهودج ونوخت الذلول بنفس المكان. بالنقاره. بركت بنفس النقاره. ايه. التفت عليها وانها هي وهاي عرب طي وعرب طي يدوروا له. يا محمد. فقال يحجنا في الغرب سعنا لابو خد اللي شابه ورد سعنه. سعنه. يا ناهن كان هودجكم يسعنا علينا ضاجت فجوج الخلا. الله الله، وضاقت عليها الواسعة كلها. اي بعد وين يروح يقضبوني؟ قالت له تعال اصعد. ايه. صعدت وياها بالهودج الى ما نزلت العرب، راحت على ابوها نوبتين والثالثة كررت علي ابوي طلبتك. ايه. قال لها صبتي. ايه. يا لون عزره. يا لون عزره. لان قبل من تقول له يا ابوي طلبتك زبن بعد. إيه. يقول إيه. لها صبتي الا عزره. الا عزره. هسه النوب خلص بها عزره. هسه قالوا لها صبتي يا لون عزره. اي نعم. قالت لي بالله عزره. قال وينه؟ قال موجود عندي. اي نعم. قال خلياتي. قالت ايش له؟ قال له العهد. العهد. جاء عزره من طب، قال لابوها يا عزره لك 3 ايام. اي. المهربات. اي نعم. من الضيق. اي ما حد يحاشيك. ما حد يحاشيك. وتشوف فكرك، ولا تسلم وتاخذها. ايه. ولا تنهج الديرة والعشيره تطاردك وين ما ولاك يذبحونك. خيره. خيره. اي نعم. والله هاي التحصين الاولي ما فادها، قامت تطلع ويا بنات الديرة. ايه. شافها وياها مجموعة حدث من وشايرها. ايه. فقال 3 ايام كتر من رقبهن صعد الروس العوالي. من رقبهن. سعيد العنقهن من رقابهن وحبهن ومثل الذيب حط بيهن نياب. الله ما مقصر والله. الدنيا بيها برق وبيها غيم، وقال نهض غيم جديد وطل بالجو، تبشبش خاطره وفرحت بالجو. بالجو. ايا ما دام الصافات البيض بالجو، حزيناني على فراق الاحباب. وقال نهض غيم جديد وقيم لسه، ومحبتنا بهذاك البيت لسه مهار وما يحمل الرشب لسه، ولا دنا خواصرها الا الرشاب. فما ظل عنده عاد مجال للمشوار اللي يبعد بيه. اي نعم. قام يلاحجهن. مرة من مرات الحجهن على المي يملن. والدنيا بيها هوا والروج يطمي. فقال اريد اشوف دين الاسلام ان شاء الله وجهه وكرامه. وصحيح. تا اسلم. وان كان لا والله ما له استجابه، اظل على ديني وانهزم. البنيات واجفات يحطن الجربه بالمي ينسفها الروج. وقف عزره قال نهض غيم جديد وغيم باروج، وشيبني زماني قبل ما اروج. إمانة بالنبي طه لا تخبط المي الروج تهدى لي ما يروون الأحباب. يقول لك بقدرة الله الروج وقف. فمن طبائع هذيش العرب. أي نعم. وكنا من كنا غنامة وبالجزيرة. أي. اللي أراد أن يجيني الحديثات من المي ومن الحطب. أي نعم. يحط زبد ويقوم ياكلن. أي نعم. فهو دخل عنده الإسلام يريد يسلم. اي مو حيل حيل. اي هي تاكل وتجنجف عن الزبد. يقول لبس خصر العقيق وخصر لولاك وزبد يعدم سنون الترف. لولاك يا ناهي ما ركبنا الدرب. لولاك ولا مست رشايبنا الاتعاب. والله. وقال لبس خصر العقيق وخصر مسلم وصواب الصابني ما صار. مسلم عف الدين اليهود وصرت مسلم على يدك يا مجذوع الذواب. والله. وكثير من ابيات. اي نعم. عزل اليهودي. والله ما قصري. فما اريد نطيل على المشاهدين والاخوه الحضور. المهم يعني عزره اسلم. فعزره اسلم واخذ البنيه. صح الله لسانك. الله يسلمك. ابو فريد جزاك الله خير. ضياء.